بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين اللهم اجعل أعمالنا كلها صالحة واجعلها لوجهك خالصة ولا تجعل لأحد فيها شيئا. Em supasiya Rabbil Alemînê dikîn û şukra Rabbil Alemînê dikîn ku careka dî wisa derfet dayî me em hemî pêk ve rênên xwe rê bo dînê Xwedê Teala. Ev yek ji nîmetê mezin e wellahî Seydayê Mela Ehmed destpêkê behs kir. Hîn hemî li vêrê wisa kom bîne dev van seyda ve îstîfadeyekî bo xwe jê bibînin. Wek guh lê hebî êvarî û ji berî eyşa jî hindek li dewr û berê te we hindek meclisê dî ve mijîlin. Hindek bi hefla ve û hindek bi kafiya ve û hindek bi tiştê dî ve. Ev e carê destpêkê mezintirîn nîmet e wellahî. Xwedê Teala daîma em şukra wî dikîn û pêdiviya li ser me em daîma şukra Rebbil Alemînê jî bikîn hîdayeta me hîdayeta me dayî bo vê çendê. Seydayê Mela Ehmed babetek behs kir ku pêdivî nakit em behs bikîn ew jî fedlê ilmî eva Xwedê Teala dayî we ku mezintirîn tişt e wellahî. Heger xezînê zêrî û zîvî bi dest xelkê bikevin eva Xwedê Teala berê we dayî ku teleba ilmî ye eva ji hemiyê mezintir e wellahî. Ji ber hindê seydayî bo me da diyarkirinê jî men yuridillahu bihi xeyran yufeqihhu fiddîn. Ne dê wî zengîn kir, ne dê wî pile û mensiba dide. Yufeqihhu fiddîn. Ya Xwedê Teala ew şehreza kirî dînî de. Çi ku mezintirîn mîrat ew e bo pêxembera me Xwedê Teala ilmê dîfana ve hêlayî. Xwedê Teala tewfîqa me bide bo ilmî û me şehreza kite dînê xwe de gelî bira. Belê ev fedlê he, ev ilmê mezin gele cara hindek asteng dikevin rêka telebeyê de. Dê bînê telebek destpêkê hat piştî hingê sist bî. Yan çendekê xwend piştî hingê hêla dest jê berda. Yan jî hema dê ê çend sala jî dê mîne telebeyeke çi astê wî berz nebîye, zîrek nebîye. Ev ê hemiyê bira hindek rêgirê teyn, hindek ewaîqê teyn mirovî siqet ditîn. Êdî ne mirov neşê bi rê ve biçit. Ji ber hindê Xwedê Teala hez kir bi divê di vê axaftina xwe de, di vê muhazirê de em behsê hindek xala bikîn û bi kurtî em dê behs bikin înşallah. Ew xalê wel talib ilmî bikin ku talib ilm sist bibit. Êdî neşê taleba ilmî bikit. Kislanet bit, kevit, melel bo jê çêdibit, keabe bo jê çêdibit heta domahiyê. Ew çi xalin wel talib ilmî dikin, talib ilm kislan bibit. Yan destî ji taleba ilmî berdit. Xala êkê ew li ber destê tu hîn bi kurtî me yê nivêsîn. Talebul ilmî li geyrillah. Niyeta xelet. Tu demê destpêkê kîtabekê bixwînê daimen nasîheta mamosta ew e. Bo me hemiya jî wella çi seyda bit, çi talebe bit, çi şêx bit, çi alim bit ev e bo me hemiya pêtiviye bira ew tiştê em dikîn û dibêjîn mebesta me bi tenê razîbîna Xwedê Teala bit. Em bes vî tiştî bikîn Xwedê Teala ji me razî bibit. Niyeta xelet nîne bira tiştek nîne tu tiştekê bikê bo ji xeyrî Xwedê Teala û Xwedê Teala te bilind bikit. Ebeden. Ev du tiştê dijêk cida ne. Te divê tu bilind bibê û mebesta te nebû Xwedê Teala bit wellahî ev tişte nîne. Wellezîne cahedû fîna lenehdiyennehum subulena. Cahedû fîna Xwedê Teala dibêjit. Fîna yanî fî sebîlîna. Niyeta wan a xalis bit bes bû Xwedê Teala vî tiştî bikin. Û ji wan tişta vê gavê ku gele cara wel talib ilmî dikit niyeta wî nebû Xwedê bit ew e bi dest ve înana şahida û dîvçûna gelek îcaza û seneda û van tişta bes mucerred dil xwe kom bikit. Yanî bo zatê senedê bi xwe hema bo zatê şehadê bes şehadekê bi dest xwe ve bînit. Bes yanî xelk bêjin ev e ha herfek ket pêş navê wî yan filan îcazeya heye yan filan seneda heye nebû Xwedê Teala. Tab'an bira ev e êkiş mezintirîn xalan e wellahî. Çiku du tişt e yan dê te gele bilind kit yan jî dê te gele êxit. Heger tu ilmî bixwînê bo Rabbil Alemînî wellezîne utul ilme derecat. Xwedê Teala derece wana dê gele gele bilind kit. Heger tu bixwînê nebû Xwedê Pêxemberê Xwedê aleyhî selatû weselam dibêjit êkem kesanê di roja qiyametê Xwedê Teala agirê cehenemê pêxweş dikit sê kes in. Êk şona kî ye bira? Keseke Qur'ana xwendî, xelkê fêr kirî, fêrî ilmî kirî, ilmê nîşa xelkê day. Bes bo çi? Liyuqale qarî, liyuqale alim. Bes da bêjin ev ê he zana ye û ev ê he alim e. Xwedê Teala dê wî ji berî hemî kesê ser navçava xwe şînit avêjit agirê cehenemê de. Berê xwe bidinê bira bes niyet. Yan dê te gele bilind kit, yan dê te gelekî nit xwarê. Ji ber hindê talib ilm destpêka mesîra xwe û evan pêngavê avêjit bo ilmî vê niyeta wî bes bo Xwedê Teala bit. Ew bi cehlê ser nefsa xwe rakit. Bizanit Xwedê Teala çi ji wî divêt, çi heq li ser wî hene. Di çawa heqê Rabbil Alemînî eda kit paşî ew vî tiştî bigehînit xelkê jî. Mebesta wî bes ev e bit Xwedê Teala ji wî razî bit nebû çi mebestê dî. Xala duê terkul emelî bil ilmî. Gele cara dê bînê. Taliben dê ên ilmî xwînin, her dê xwînin, her dê xwînin, salekê, duwa, sêya, çend dê berê xwe bidiyê, hema her wekî xwe ye. Çi ilm lê zêde nebî, yanî çi emel lê zêde nebî, em dibîne herê çi celsêt ilmî û herê ilmî dixwîn, tebîetê wî her wekî berê ye. Axiftinê wî herî wekî berê xwe ne. Gotina ku heye û intisab dikin bo Îmamê Elî Xwedê Teala jê razî be, Ebû Bekir Zeyd kitaba xwe Hilye de tên dibêjit hetefe el-ilmu bil-amel. İlim demê tu dixwînê gazî dikit konê emel were. Yani ev ilme dibêjit te emelî bike bi vî ilmî. Fe in ecabe we illa irtehel. Heger te emel pê kir temam ew ilme dê bû temînit. We illa irtehel. Ji ber hindê êkê şirrêkê mona ilmî li def mirovî heger mirovî bivêt ev ilme bimînit li def mirovî ve vê tu emelî pê bikê. Demê tu emelî pê dikê ew ilme bi xwe dê li def te musteqer bit. Ji ber hindê selefa got sahabiyet pêxemberî aleyhi salatu vesselam me 10 ayetê Qur'anê nedixwendin heta me emel pê nekir baş nîka me çûyîn 10 ayetê dî me emel pê dikir. İmam Hasan Basri Xwedê Teala jê razî be gotinekê de dibêjit dibêjit kana rejulu yetlubu el-ilme bêjit deh û zemanê me ser wextê tabiiya û sahabiya zalamek da kesek çi taleba ilmî kir fela yelbethu illa yesiran bêjit gelek pêve neçû wextekê kêm حتى يرى أثر العلم في صلاته وخشوعه وكلامه وسمته. بشتي چندك كم مديت أثر شينوارد في علمي دفي كسيفة پیدا بين. تنویجا وی داد خشوع وی داد. يعني بيگو بي گله جور وصنه سر بر ما دم خلق مدبینت احتمال گله جور دده چه جهه که خسته که جهه که سرا که هندك کس دي تبين جبرتا دي سبحان الله الحمد لله صلاة دي سر پیغمبري عليه الصلاة والسلام. يعني خوشك اللي تهوصنا بس احتمال او بيرو تبينت الذكري. اما وكيدي نا سنة هنا نا رواتبات كي نا صلاة الضحى نا قيام الليل نا خندنا القرآن ونا اذكر اسبيدا وايفا قالي براد بيت ام كست عملي بين. والله عملي ما آخفتني ما قال ما استربو خلقي. امام عمر خدي تعالى جرازي بتقول دعوه خدي تعالى بكن مهم بيدنك وانتم صامتون. قلت شو قرا باخلاقكم. اخلاق اخوه دمي تو چه مجلس هي تو ذكريت كي نجبر خلقي بو خدي. شو خلا ايكي ابا حميد كبد بنوا تو بو خدي بگی تو نویجا خدا خوش به اخلاق تا جان بد برام خلقی تو عبادت خدا کسی که ملتزم به اول مازنترین خاله. والله اول مازنترین تشتا كل دف مرو بيت ام كسد عملي بين برا. نبس هم علمي مجرد سر وشكل ما وكدي كسد خالي بينش عملي. خلاص هي الاعتماد على الكتب دون العلماء. مروف اعتماد خابدت سر كتابة بيكو عالمه. وقود بهن فقد البوصلة. بوصلة وتشتكي هاي تلكيفة بقبلة تبرزبت دمتو الدين بريت جهه درست. يعني بري قبلة الهوفية. ما بس بيتشا برا فقد البوصلة. يعني أو كسد بريت الدن ريكو درست وجون وكي پیغمبر خدای عليه الصلاة والسلام بيجت علماء وكي هيفينا ريكو خلكي بروهنت كان ريكو خبيت بينا. بيجا أفخلا ها كسك بيجت هما أزدي طلبة علميكم وأزدي بخوش كتابة ورقرم أزدي كتابة خوينم وأزدي خفيركم المال أخا بيت فينا كت أزبتشم دفتش السيدة أبا أبا إيك شوان خلانا طالب علم يان بينا جهت يان جي دي بيجهت بيجهشتنا سقط. دي بيجهت بيجهشتنا سقط برا. إمام ابن حزم الله أعلم يان أوى يان كشكيدية بيتك وشعريدة بجت يظن الغمر أن الكتب تجدي أخ ذهن لإدراك العلوم. باش كسي جهل وصى هزرت كتو وصى بخدينت وهنديك كتابا دمرو في بيجهينت وجهينت علومه ودمرو في شهرزاكت الديني دو أفهمه بس. وما يدري الجهول بأن فيها غوامض حيرت عقل الفهيم. باش بلي خالي سري حتكو وصى باش جاهلين نزانت هندك تشتي ديدا عقل مروفي فهيم ديناجهت نشد بزانت. أف قصة أبو حمية معروفة وجاسي شوي صحيحة بخاري خاندي. موني صحيح وبخاري صحيح ترين وباشترين كتابة بشتي كتاب رب العالمين. همي حديث بيص صحيحا وتشتي خلت تدونينش حديث البيغمبري عليه الصلاة والسلام. أو حديثة في حبة السوداء قد في حية السوداء. حبة السوداء الرش رشك حية السوداء يعني موري رش. شو موري رش إنو كوتشليكر وخور بشت بيمر صحيح برو. أبي حديث البيغمبري خانت عليه الصلاة والسلام. والصحيح ترين تشت بشتي قرآني. وصخونت خلت تجهشت بسبب هند نفسه خب هلاك برو مر. و تو چت بجی بگاوه هزارا و صدا کتاب کنه گوتنت پیغمبری نجی علیه الصلاة والسلام. قالك شونا اقوال رجالنا و رأيت وانن و گوتن و بوچونت وانن. بفي چجورا طالب علم بينا جهد برا. علم هو صيب ومهاتي تلقي توش كسكي ورگره توش ماموستایکی و شیخکی ورگره وی شکلیه یان جی طالب علم سقط بد. جبهنه وی تشتیش سری خوابینه داره تو بیجی از بخواد دی خواب پیگهینم. تو خواه پینا گهینه برا. یان تو پینا گهی یان تو خواه سقط کی. خالا چاره. أخذ العلم عن الأصاغر حدثاء الأسنان. وەرگرتنا علمێ من الأصاغر ژ کەسێت بچیک، مەبەست ل ڤێرێ کەسێت بچیک وەکی چەندین ئەثەرا دا هاتیش سەلەفا و سەحابیا کو مەبەست پێ أهل البدعە نە، یەعنی کەسێت موبتەدەعن یان ژی کەسێت بچیک ت علمێ دا، کەسێت کێم تەجروبە و کێم علم و کێ زانین، کێم زانین، چکو ئەڤە برا کێم تەجریبە یە، ئەڤە کێم علمە، یان ژی ل ڕەخەکێ دی ئەڤێ هە شوبهاتێ ل دەف هەین، ژەهرا ل دەف هەی، بەرێ تە نادت ڕێکا ڕاست، دێ تشتەکێ نیشا تە دت تە لاڕێ کت و دێ تە بسەر دابت. پێغەمبەرێ خودێ علیه الصلاة والسلام ت حەدیثەکێ دا دبێژت، دبێژت من أشراط الساعة أن يلتمس العلم عند الأصاغر. ژ نیشانێت قیامەتێ نە، نێزیکبینا قیامەتێ نە ئەوە خەلک بچن کۆم ببن دور کەسەکێ و علمی ژێ وەرگرن کو کەسەکێ أصاغر، کەسەکێ موبتەدع بت یان ژی کەسەکێ بچیکەت علمی دا و تێنەگەهشتیە و نە شەهرەزایە و نە زانایە. ئەڤە ئێکش نیشانێت قیامەتێ نە برا. ڤێت تو بەرێ خو بدی یەکیش مامۆستاش هەمییا مەزنتر و شەهرەزاترە تو تەلەبا علمی ل دەف وی ڤە بکێ. کێ پتر تەجریبە و کێ پتر سەرێ خو د ڤی علمی دا سپی کرە، کیش مێژەیە شەهرەزا و ل سەر عەقیدەیەکا درست د ڤی علمی دا تو ل دەف وی بخوینێ. هەکەر نە وسا بێ تو دێ لاڕێ بێ برا و تو دێ بسەر دا چێ. ئێکش عولەما دبێژت من أخرجت من الكشاف اعتزالية بالمناقيش یا ئیمامێ زەمەخشەری یا زەمەخشەری دبێژت تەفسیرا کەشاف من هندەک ئیعتزالیات عەقیدە خرابە موعتەزلیە ژێ ئینان دەرێ بمەناقیش مێچینکا، یەعنی هەن تشتێت ڤەشارتینە. ڤێ گاڤێ برا سوشیاڵ و ئەف بابەتێت هە گەلە جارا دێ دەوری دن کەسەکێ نە ئەهلە. وەڵڵاهی سەیدا کل ڤێرێ حازرە ژی ئەف قسەتە چەند جارا یا بۆ مە گوتی. مەلایێت چت سەر مینبەرێ ئوممیە، نە خواندنێ نە نڤیسینێ نزانت. گوهێ خوەی دای خوتبەیکێ ژ بەر کرî یێ چت سەر مینبەرێ دبێژت. جارێکێ موسەلییەکێ ل مزگەفتێ ڕۆژا خوتبێ کابووم گوتێ بۆ من سورەت کەهف دەرێخە. نزانت خواندنێ پێ ڤە مژیل بی چەندەکی هندی هاتێ بوو نەدەرێخست گوت چنە مابوو بانگی تو ناگهێ بخوینێ. قورئان کرت دەست داڤە. ئێ برا ئەڤێ هە ئیحتیمالە دێژت گوهێ خوەدت خوتبەکێ یا موئەسرا کەسەکێ خوتبەکا جانا گوتی حفظا وی قەویە دێ ژ بەر کت دێ ئێت بێژت و سەور کت ڤێجا دێ بینێ خەلکێ هەمییا مامۆستا فلان و سەیدا فلان و ئەم مرۆڤا مەزنت کین برا کەس بخوا ئیلا خودێ تەعالا کەسەکێ عالم و نیەتا وی خاڵس بت بەرز کت ئەم وە یەدی ئەم مەزنت کین وەڵڵاهی دەمێ ئەمت بینین کەسەکێ نە ئەهلە کەسەکە فکراوی نە درستە نە لسەر مەذهەبێ ئەهل سوننەیە کەسەکە ئیحتیمالە سەلەفیەتێ نەڕازیە و ئاخفتنا ژی دبێژت ئەهلێ سوننەتێ بەس چکو دالەک وەل پێشاناڤێ وی دکتۆرە پێدڤی ناکتن بچین دەفی برا مادەم مە مامۆستایەت ئەهل سوننە هەبن کەسەکە گەنجە کەشنی دەرکەتی سوشیالێ مەزن کرد ئیحتیمالە فکری تو تژیەت خەوارجە و تونڕەویە لدەف هەبن پێدڤی ناکتن بچن ل دوور مانێت وی کۆم بین. ژ بەر هندێ برا أخذ العلم عن الأصاغر ئەڤە دێ وەل تەلەبەیکێ تەلەبەیکێ سقەت ژێ دەرکەڤت وەڵڵاهی. ڤێت هین محاولە بکین کیش مامۆستای ئەهل سوننەیە الحمدلله خودێ تەعالا بەرەکەتە دایمە ل دهۆکێ مامۆستا مەیێت هەین و مەعروفن و دیارن هین هەمێ ناست کن. هەرن دەف فۆنا برا پێدڤی ناکت هین بچن دەف کەسەکێ مەجهول و ئەم نەزانین شکی ڤە یەو عەقیدە وی چاوانە. ئەف خالە طالب علمی سقەتت کرد. خاڵا پێنجێ عدم التدرج في العلم. علم دەرەجە دەرەجەیە برا، وەکی دەرەجەیە تو ڤێت دەستپێکێ سەر دەرەجە ئێکێ بکەڤێ. کەس نینە ژ بنی خو باڤێژت سەری. تو دێ چێ مەدرەسێ دەستپێکێ ئیبتیداییێ خوینێ، تو ناچێ متەوەستێ، تو ناچێ ئیعدادیێ، تو ناچێ کولیێ و زانکۆیێ و ماستەرێ و دکتۆرایێ. کەس وسا نینە ئیلا دەرەجە پێڤە پلە پلە تو پێڤە بچێ. ژ بەر هندێ ئیمامێ ئیبن عەبدولبەڕ خودێ تەعالا ژێ ڕاژ بیت گوتنەکا خو دا چ دبێژت؟ بێژت طلب العلم درجات ورتب. بێژت تەلەبا علمی دەرەجەنە و ڕوتبەنە پلە پلەیە. تو دێ دەستپێکێ ژ مەتنەکا بچیک دەستپێکێ ژ حفظا قورئانێ هەر سێ جزئێ دوماهیێ دێ دەستپێکێ هوسا تشتێت بچیک تو دێ دەستپێکێ و پلە پلە تو دێ بلند بێ و بەرز بێ. بێژت ومن تعداها جملة هەر کەسێکی هەموو ڤی تشتی پێلت وەڵڵاهی تەلەبەیێ هەی برادەرێ هەی هێش چنە خۆندێ ژی یێ هاتی دەف من پرسیارا من کری سەیدا کا کیش کتاب گەلە باشە لسەر ڕیجالا یێت جەرح و تەعدیلێ ئەز بخوینم سیەر اعلام النبلاء یان ژی تذکرة الحفاظ میزان الاعتدال کیشیش ڤانا کیشکێ بخوینم کیشک باشە. برا تشتە نەیێتە وەڵڵاهی عالمێکێ موتەمەکنێ عالمێ گەهت پلە دوماهیێ حەدیثێ داشتنی کا علمی ڕیجالا ڤانا دخوینت. تو هێش أصول الثلاثة و أربعون نووية ڤێ تە درستیش بەر نەکردنە و نەخۆندنە تو بچێ میزان الاعتدال و تذکرة الحفاظ و سیەرێ و ڤانا بخوینێ ئەڤە دێ چل تەکێ ڕۆژێک دوو سێ چوار خودێ برا ڤە نەشولێ منە دەست ژێ بەردم ناچێ بت برا. İlm divêt tederruc bit. Vêca Îmam Îbn Ebdulber dibêje diva men teeddeha cumleten feqed teedde sebîle selef. Ê ji vê rêkê la dib, ewî ji rêka selefa la da wellahî. Wî ji rêka selefa la da. Dalle ve men teeddeha mujtehiden zel. Her kesekê vê rêkê la bidit emden ew dib ser daçit. Û yê îctîhada wî ew wesa bit zelle. Her dê xilîs kit û dê kevitit xeletiya da. Ji ber hindê vêt mirov bi xwe mamostayekê bigirit û mulazim bit pê ve û lev bixwînit. Ha selefa hebîn ez 20 sala ma min lev filan seydayî ve, 15 sala min têkiliya filan seydayî kir. Ha vêt wisa seydayekê tu bigirê û mulazema wî bikê. Mulazema wî seydayî bikê ne ku tu neçê dev çi seydayê dî. Bes tu mulazim bê. Ew dê rêkê nîşa te did bira. Ew bû sale ye. Ew dê rêka dirist nîşa te did. Ev e heger tu ne wisa bê wellahî yan tu dê hêlê yan jî tu dê xelet çê. Xala şeşê îstîcalû themer yan jî qîlletû sebr. Gele lezê. Hindek kesê tên gele lezê dikin. Yanî hêj metnek dû nexwendî dibît koma vi çilê hat ez xilas ez pê gehiştim. Bavê min de cara meselekê digot got kesek hebî wisa alifit kir dest devê pezî de û destê dî de wisa li pişta wî dida wisa. Ka qelew nebî yanî hêj dikir devî de yê cî destê dî wisa li pişta wî dida ka qelew nebî. Taleba ilmî bira sabir pê divêt wellahî. Tiştekê wisa bi qedr û qîmet ela inne sil'atallahi ghaliye bira. Tiştekê gele gele bi qîmet e. Tacirek 20 sala 30 sala dimînit nav ticareta xwe de heta tiştekê bi dest bikevit. Te divêt wisa sanahî ev tiştê wisa bi qedr û qîmet razîbîna Xwedê Teala çelay melayket çengê xwe bû te deynin. Xwedê Teala te berz û bilind bike wisa bi rêkeka sanahî dest te bikevit û tu vê lezê bikê ne wellahî bira. Ji ber hindê gelek ji taleba dê ên dest pêkê heyvekê duwa siya dê berê xwe ditê nîne berhem. Xwedê ji xwe ye çi pê ve nayet dê hêlit. Taleba ilmî sabir pê divêt bira. Wellahî sabir pê divê tu dê nexweşiya bînê, tu dê birsê bînê, tu dê sarmayê bînê wekî nû gehîn ji derve we sar bî. Vêt wisa bit bira. Hîn dê te'b in, pêt we dê req bin, çûkêt we dê êşin. Ev e hemî ne bi taleba ilmî de. El-ilmu la yu'tîke ba'dahu heta la tu'tiyehu kullek. İlm hindekê ji xwe nadit te heta tu xwe hemiyê nedê ilmî. Bi malê xwe ve, bi cesedê xwe ve, bi wextê xwe ve tu xwe nedê ilmî. İlm hindekê ji xwe nadit te. İlm tiştekê gelek qedr û qîmet e, ji zêr û zîva qîmettir e. Ji ber hindê selefa çi digot? La yasiru raculu alimen heta yecu'a ve yensa cu'ahu. Kesek nabit alim û pê nagihet heta birsî bit û welê bêt birsa xwe ji bîr bikit. Yani tu hind birsiyê belê bi sebebê ilmî û şewqa te bû ilmî û hejêkirina te bû ilmî û ehlê ilmî dê welê tu dê birsa xwe ji bîr bikî. Çi gava tu giheştê vî astî inşallah tu dê bêgehê. Ji hindê yekiş qisseta İmam Buxarî yan Ebu Hatem wallahu a'lem. Bijîne min çûn meclisê ilmî carekê ez û hevalê xwe ber cihekî rabûrîn me masiyek dît dilê me çûyê. Me viyan bi xwe bînîn çêkîn. Bişt em nege me masî kirî me bir malê em negeheştîn. Bî wextê ilmî. Bişt wellahî ew masiye sê roja mal wêrê. Bişt dumahiyê ez û hevalê xwe hatîn genî bibî. Bihêje ta bişt me wasa xwar. Yani sê roja micalê wî neketê biçit bû xwe masiyê çêkit. Heta genî bî wasa xwar. Ji hindê bira pêdiviye mirov sabrî bikêşit li ser ilmî. İmam Şafii Xwedê Teala jê razî bit bêjinê tu çawa geheştê vê rutbeyê te çawa ev ilme bi dest xwe yê xist? Bêjit bi sabrîn ke sabrî l-himar ve bukûrîn ke bukûrî l-ghurab. Bêjit bi sabrekê wekî sabrê haşa kerî çend bi sabre çend barî lê bike û şûlî pê bike. Yani vê te wisa sabr ser taleba ilmî hebit. Ve bukûrîn ke bukûrî l-ghurab çend ew qelereş kes pêdê zî derdikevin çend hat bêjit derketina ku wisa zî ka lez heta asib ilmî geheştîm û ez geheştim vê mertebe û vê menzilê. Xala heftê الالتزام الأجوف. Ev gelek hay rastî Xwedê Teala me jê biparêzit. Kesekî hey multezim e serûberê wî û meclisa wî û belê vale ye. Nîva wê vale ye. Hindek birader û hevala gelek cara digot min hindî bîra min tê filan kes selefî ye. Wê meclisê ilmî de. Behsê hindek birader û hevala. Yani ihtimal ev 10 15 sal e hêj destpêkê yê wî ehl-i sunne û selefî û nav selefiye û biradera de belê heta nûke tiştekî nizanit. Kesekî multezim e bes ecwef vale ye nîvaya wellahî. Nîvaya vale ye. Ji ber hindek gelekî ji biradera û hevala û taleba hûsanin bira multezim in lê çin dersê ilmî têkeliya seyda û hevala û biradera kin belê nîvaya vale ye. Çi ilm tê danîne pê nagehet. Ê ev ev ecwefe ev valebîne mirov çi car pê nagehet. İmamê Eş'eb ne îmam Eş'eb kesek bî tabiîn bî. Mazin bibî pîr bibî xelkî gozinde jê dikirin. Gotin tu giheştê vî emrî te hind têgeliya Îkrîme û vana dikir te çi hedîs rîwayet nekirine. Pişt belê wallah min gelek hedîsê rîwayet kirin. Got ka bû me hedîsekê bêje. Got miş Îkrîmeyê gulê bî got İbn Abbasî got Pêxemberê Xwedê aleyhî selatû weselam got. Xulletanî la yectemi'anî fî mu'min illa dexelel cenne. Wisa got. Got du sîfetê hene di bisilmanî de kom nabin illa dê çi biheştê. Gotê baş e ew her du xeslete çi ne? Got nesiye Îkrimetun el ula ve nesîtu ene el uxra. Got Îkrimeyê wextî gotîn du sîfet in Îkrimeyê yek ji bîr kir min jî ya dî ji bîr kir. Keseke 60 70 sal yani li gel mamosta û meclisê wana û trînê dixwarê li gel bes sehkiyê bî 60 70 sal jî çi pê negihişt. Ji hende ev yek ji xalan e bira mirov pê nagihet. Kesekî multezim be. Welew ew jî em nabêjin tiştekê yek car qestiye nexêr bira. Tu مجرد مجالس خراب دیر که به مجلس باشه و بوده خیر انشاءالله. بله ام یه بحث هندت کین ما بعد دست که بحث که تو به کسی که طالب علم صباحی تا پیام کبت هند کس سر دسته تا بری اونو بکبت ریکا راست. خالو هشته الغرور والعجب. غرور خمازن كرن عزة النفس مروف كسكي مازن بتون بجنا الخجل الاجتماعي. قالك جرا كسكي هي مازن بي بشكل بعمره شرمت كت مثلا بيت وكي طلباكي ريمت خوري. خد تعالى بركته بخط عمري حجي. ثاني سحكيه إيش محمية مازن ترى؟ حجي صديق. حجي صديق ما شاء الله رهيت بي اس بي بين ومنظرال پیش شاوتی خود تعالی برکت به اختیار بی و نیت وی خالص بگید. کسی هی بچکی مازن بی عمری ویشی حوالی بی مازن تره. ایدی شرم کتابی بگید دست خدا بيت المجلس يرين تخوري وعلمي بوخا بنفيست لا في شرمة. يعني الخجل الاجتماعي دي خلق گازنداجی که مالا تا ما شرم که ما بعد چیه؟ ما حتی کنگی دی دی ویتش دی به حتی کنگی دی چلف سیدا. ابا یک شون خالنا برا خجل شرم كرن جبر هندي علماء چد قد دو كستين فيري علمي نابن. مستحين ومستكبر. کسی شرم بکید یا خمازن بکید. بجا هر دو خالد ویری داد بودین. تو خمازن بکی یا جی تو شرم بکی. بوان هر دو تشتاد دش علمي محروم به برا. دش علمي محروم به. مع المحبرة إلى المقبرة. تدل قل محبرة ونفسيني وعلمي وخاندني به حتى تتمري. حتى تتمري برا. شو الشرمي بينافت. هاي كرت الشرم كر أو تمحروم بيش علمي. خالنا هي دناءة الهمة. همت. همتهم مروفي كيمبت. مروفي همت نبت. هندك كستين ما شاء الله همتنا برزة. مجلس علمي جينوتشت. هر تشتكى ما مصطاد بيشت قلمي بيت دست دا. يلهيفي سيدات تشتكي بيشت بوخابن بيشت. نهلت فائدك. نهلت قاعدك جيبشت إلا دي بوخان بيشت. هر تشتكى ما مصطاد قوتي بيجيده. بيش بر بكا بيت بجها بيهول بكي. هندك كسدي دبينش دست بكي حتى دو ما هي بس بريوية ليه تشتكي نون بيشت. تشتكي بوخا قيد ناكت. نبيجيره وي جدولي ما مصطاد بيشته. همت راستي فيغا بيجالك كيما. جلا جلا كيما. همت ما بو علمي. هكرت همت نبت برا دي تباش وزورينت. في تشتك هبت دلي تدا وسط بول دت افجي تشيت وفضل علمي بزاني چند خيره وين مازنا ولتا بكت ابا مازنترين تشتا تو هولش حميه مازنتر بو دز فينا في تشتي بده. هكرنه صابت والله دي باش وزورين. كورتي از بي خالي بيشمو بلا استراحه كبت. مروف چو همت بو خوا پیدا بگرد چو همت ولو اف خالد از بيجم هريك نكو محاضرك احتمال مؤلفات يلسر هين. مثلا بس الهمة العالية ينجو علو الهمة احتمال چندين كتاب سلفات بالنويسينه كده چو همت تبرز. شوانا مروف بشت سيرتا سلفا بخوينت وباشترين كتاب جي سير علام النبلاء. همت بگاوه یا ولی هاتی طالب علم برای خوابت سیره دیکی شد کتاب خوينت چند مازنه برای خوابت کتاب کوگی فتح الباري ينجي مجموعه ولو أبا أوستن. أنا بيجمنو که همه هر دست مجموعة يوم فتح الباري. بس يعني يلا جرو هي نشد في كتاب دفي جلا مازنة. من احتمال هو حمية جديد بالمقطع که الشيخ سليمان رحيلي ديد بيشتف كتابها جلك خاشه. بيجت الشبابيني خدا سه جارا من خان سه جارا كتاب سير علام النبلاء. سه مجلده از بيجم. سه مجلده بله. بيجت الشبابيني خدا سه جارا من خان. احتمال کسک بيشتكي مازن و بري خدا چاو كتابك سه مجلد سه جارا خونه. اوه همت بده برا. والله اگر تا همت هبت تو ده شب و روشت خاکی ایکل دفته هبت شتکی گله بچی که تو هر ده بیجه کا چکو علم وصنه. والله اوه خوندن و کتابا و هاد گریدانه بس او زانت چه خوشیه چه خوشی و کی وینینن والله. جبنده یک شاعره چه بیش باشترین هوال بو من نعم الصديق کتابو. باشترین هوال خوشترین هوال کتابه. نه چه جا غیبت تات کرد نه چه جا بختیات تات کرد بس ده فایده و تشت باشد خدا بود نبیجد. جبهند خالا نهی کسی همت نبل بهند دست بس دست بکی گرمه دو ماهی سست بی دیکیشت خود زحمت واش نشیمو هیلا. خود تعالی توفیق و محمیه بود والحمد لله. بسم الله الرحمن الرحیم. خالا 11. القصر على التعليم النظامي. Gelek cara talebe xaseten vê gavê piştî van zankoa û van tişta xala dehê efwan bira التسويف والتمني paşî تسويف yani tu bêjî paşî. التسويف جند من جنود الشيطان. Gelek cara genç serxwe zîreke dibînê tişt vê gavê taleba ilmê bike dibêjî paşî. Yan faidek bû hat tiştekî giring e divêt nûke binvêsit şev hat bîra wî yalla paşî seharê. İmam Buxarî rahimehullah bêjit şevê da hinde cara 15 cara ji ser cihê xwe rad bî çira hilit kir hindek faidet hatin hizra wî dinivêsî. İbnül Cevzî rahimehullah êkiş baştirîn kitaba vêgahê Seydul Xatir. Her tişteka bi xatir û hizra wî da hat nivêsî heta do mehê bî muellefeka mezin û muellefek kitabeka feyde vêgavê li ber destê me bixwînin Seydul Xatir. Ji ber hindê paşî rastiye ve cindiyeke ji cindiyet şeytanî hişyar be vê tiştê nebêje paşî. Ev tişta li ber destê te Xwedê Teala nimet gel te kirî dest pê bike û sistiyê tê daneke. خالا 11 القصر على التعليم النظامي. التعليم النظامي وأكاديمية وبيجوفي زانكوا ومعهد وفانا. كسي كهيدي تشد زانكوا شريعي تشكو بتر ما بس ما في علم الشريعية. دي بيش خدي كافية بس بس 4 سلام الزانكوا خاندن ما خلاص أسبيجي هشتم. طبعا باقي الشبهانة الشيطان دي وصاصة والله قالك ما احتمال ما خاندي المرحلة 4 أم يتخلص بين نطلبك ندو والله نيفك صافي احتمال يتخلص بين أو نتظن السر قرآن بخوينا. قراءة وانا درسنا به. أبد تشتاقي برام حميد زانين. أبد تبينا جهينت. مجرد شهادة قد بدستوائينت تبينا جهينت كسكي عالم زانا. علم تشتاقي بقدر وقيمته بتشاف روجة خبدية والليف بشي. خلط وصدي العثرات المبدئية. مش بركيمية وقتيا مجبورين هصة كرتيت سر ببورين. العثرات المبدئية. دسبيكا هندك خليسكون وهندك تشتبو وهندك طلبات شيد بن. أوجي أول شو مجلس علمي ديت كتابك زحمته. بابتك خون تهنا جهشت. سيدا يتشتاق قوتي نشي يجبر بقيت إكلاس خداس نشم زحمته صرف ديكي تجهت أفون فعل يفعل وبتشد بيجت ديكي نحو تجهت أبا منصوبة مرفوعة نظافة شيء جهندي دسبيكي ديبيني هوصة مللك بوجي شيبي وهنا جهندي إمام مقول رحمه الله أختنا كهي بيجت في البداية خلق كثير علم مجلس العلمي بري خد دسبيكي جلك وفي النهاية أناس قليل دسبيكي شنك شكيت كيم لمن والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. تكرار بيت فيت زحمت بيت فيت بيت خب تعبني جاري كي تشبر نكر دو جارا تنجحش سه جارا نه ما جاري كي تو تنجحش ملل جبوت تشبت تو بهيله خلاص سجده تأخيره في الاهتمامات. يعني برنامج مخربطه نزانت كيش تشتي دينت بيشيه علم يدينا يدوم هي حمي تشتي دست بيك درابط في تشتي كت تشتي در كمت قال هفالا في تشتي كت تشتي كادوم هي كر وقتك ما دبتك شت مجلس علمي عند تشتكي خونجي أبا برا بتبزني علم جرينترين ومصدرين تشته جبهندي بيتو ديني دسبيك وحمي تشته ابن حزم خدي تعالى جرازي بت بيشت من لم يرى العلم أغلى من كل شيء يصاب يا نبي نتعلم مش حمي تشتي ما ظن ترى يصاب دي مصاب دي كبد فليس يفلح حتى يحثى عليه التراب أو مفلح نوبته بسرنا كبد حتى آخر طويل سنة في جابتي بتو ببيني برا علم مش حمي تشتي جرينترا جبهندي ويت شولت خويت روج هذا دين دسبيك وحمي دشتي جدزدان وقتي خلا بازده علماء أختنا هاي كورتي بيجت من علامة المقت تضييع الوقت مش علامات مقت خلا شوردي ما هلا تقديم الفرع على الأصل عفوا صرخت وفيشن كسك هاي بهجته عندك هجتي هاي دي بيجت فيغو في بيت فيها دعوة بكم بيت فيها خلكي هشيار بكم أخوهشنا جهشتوي مستواي دي علمي هيلت بجا تشب خطابات بابت تشب تدريسي بابت محاضرة وسوشيال وان تشتغل خب وان تشتغل مجيل كت بيجت خلق محتاج هندية دي دستش علمي بردت تقديم الفرع على الأصل أصل أو تعلمها بدبلاو تو دي علمي اللي پیدا كش نيكا عملي إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا شنيكا بتو علمي بخويني عملي بيبكش نيكا بخلق فير بكي خدت عارف هي ترى نه الحمد لله صح تجيش ما مصاي دعوتكن هرا خطيب جهنا دست بك باشي دعوه بك خلاص ليش دست دانا وقتي ما قلت علماء بيجن من علامة المقت تضيع الوقت بس ابو تسردا چونو خرابي كنت وقت خوها ماش دست بده. التساهل السلوكي يعني مروف تساهل بكت ادب واخلاق وسلوبات خدا افا خالك احتمال الدست بك شنو بس هيدي والله دي وقت دي وقت كسك عامله سروبرتا سلوكتا اخلاقتا تو تساهل داد كت آخفتنت خدا وكي خلقي قهقهي وكي وانا عاجزي وكي وانا سرداري وكي روجك دو سيد البرتا السهل بت هكر دو بي جيوان تشتا والله يجي علمي لفتت دلتا داناك. Ji ber hindê vê tu kesekî multezim bî bi zahirê xwe û batinê xwe jî. El-inğimas el-dunyewî gelek çûna nav dinyayê de. Yanî vê gavê gelek cara meclisê ilmî vale ne sebeb çi ye? Xwedê yekê li şûlî, yekê li zalikî ve şev û roj. Yanî bêhna wî nayê şûlekê bike şeherê heta êvarî meîşetê xwe pê biqetînit. Nexêr, her yê taleba zêde heye dikit. Şev jî diçit şûlî, şev jî kabirayê nagihit bê dersê. Ev roçûna di nav dinyayê de bira naçêbit. Xala 18 ma ne xala 18 ye? الرواسب الجاهلية الباقية في قلبه. قال جرا كسكي هي هاتي ناف مجلس علمي ده بس عندك تشتت جاهلية تيتماين الدليوي ده هش تأثيري ليت كت هش دلي خدر نه خستنا. مثلا كسك جنجك ناف علاقاته وعشقي وفان تشتا بي جبري توا بكت وبيت ببت طالب علم. يبي طالب علم بس هر دليوي مشغولة بيت چنده به. أنا ساخية برا. أبدا راسب كت ديولتك تو كيف تنشي طالب علمي بكي جبر هندي طالب علم في دست بكي أمان علمي كو دليوي صافي بكت. اش قلناها وش خرابية وش فون تشتا شنو علمي بكت دا بالتخلي باشي تحلي. تو خوالك باشي تو خاب يا جام برازينه وتجي بكي جلساء الترويح اما بس مروي هوالد في تشتي هبن. تيكليا وان بكت ابد خوش وسفرة مروي تكنين وزوق مروي خوش تكرو مطعمه ابد بزانت چی قابت بي هذا تو علم جانا شيء كديرن. رفاهيات جانا زيادة ابد تقريبا كبد نف الدنيا هذا مروي جلد ناف دنيا بشد بس الكشخة والسيارة وخارني وفان تشتا بيرد. جبه هندي عندك علامات بيجن. فقر نيشان وعلامات زانانه. هند بعلمي بهم جيلن هند بدنيا وانا مش نجبر هند جلا جرب بهراب بتر حالوان فقيرن. التململ القرائي أفا چه تشبره جلا جرب دبين طلبة كتابة خان نيوي كر چو كتابة قادي بچك خان چو كتابة قادي بچك خان چو كتابة قادي دمت بينت أفا هرت خونه تو چه برهم نينه أفا اكتئابه وقلق بو چه برد صص بتري دست جبرد چه برهم ندید. هکر وی جدولک هبی و ملازم بیل گل ماموستایی و جدولک بریک و پیک هبت متن خان دو خواندن سه ها برهمک هبی. چهار برهمک الحمدلله اف کتابه من یا خواندی من خلاص کردی. تو چه جانه بشه من فلان کتاب و فلان فلان خواندن اگر ته که 10 صفحه خوانده من. تا بچه که خواندی و تهیلای اف نه خواندن براش. بند دیوال تا تو بهیله. راحة استحلاء الراحة. خلا بيستويجي تو بس حشرة حادية بيجي. خوي تو نتعبي مل أبد كبد من خالد ديبا. علم بيدوية تو الصبري سر ذليلية بكيشي. أبش قلتني علماء من تنوبي علم حتى تو الصبري سر ذليلية وعلمي بكيشي. تو برسيبه صرما و گرما تو پیش سحاری حتی یه چوکیت خواب چه مینید مجلس را بوم و مصاي بو زمانی تو ده صافر بش. بهند راحت لا ينال العلم براحة الجسد. علم دست مروي و نوع راحتية جسد مروي. خلا 22 مگوت. خلا 23 استثقال جمعه. أو موجود خلا 22 خلا 23 استثقال جمعه. قال جلال قلبي لا في جرانة. دي چاشت في كتابي خوينات دي چاشت في تشتي جبركات. هذا شو شيء توصل زي مثلا في منظومة أو في آية في تشتي قال زحمة شو شيء تجبر بك. أبا حمي شيطان برا ولدتك. شكو جرين ترين تشتري تجد تطش. جبر هندي دبيني طلبك هاد مجرد كتابة جديد سيدة جديد متن جديد زحمة تينا جهت نشد كون بكت نشد جبر بكت دي طلبة علمي هيلا. طلبة علمي بيت فيت فيت تو خابدية. خلا 25 الثقافة السائدة. أف خاصة السوشيال ده. يعني جالك يا ولي ثقافات وعلم والظانين أو السوشيال ده بحثت كن. عندك جاسن فيسبوك أو انستغرام وسناب أو عندك تشتري بلوفكن يوم تدي بفريكي شهر زابي يوم هم أو أمد بيجين أبا ثقافة. والله علم برا فيت وصبي دف سيدا يريني خوري ونيشة تبدد. خلا 24 الانشغال المعيشي. يعني تو جالك مشغول بمعيشة خبا. جالس که هی 4 سالت کلیه خلاص کردن وجات شو ایدی دستش علمی برد از فیر بیم. از چه مجاب معیشت خواه مجید بیم. خزانه خواه و چیکت خواه و مال خواه. خلا 26 الخلل المنهجي. منهج مروفي خلل تداهبت. مروف درستي بتدريجي نشت ما مستايك نبت عندك كس نبن مروفي نيشان مروفي بدل. جوي كتاب خواه بابت وها بيجد از تذكيرات الحفاظ وسياري وفي خوينم. ميزان الاعتدال خوينم. خلل منهجي بداهبت. خلا 26 هر او بي ابا ما بحث شريش دزدانا وقتی بسفرا و هوالا و خارنا و وانشتا يد بفايدة. ابا حمي او ريجرانا يد من سبب كو طالب علم دستاش علمي بردت. خد تعالى ثبات بدتنا وما فير بكتو والبكت افتشت هلف منامين. بارك الله فيكم.